بلوچستان ءِ شہر گوادر ءَ بلوچستان عوامی پارٹی ءِ راہشون مینا مجید بلوچ ءِ بندوبوج ءَ ضلعی انتظامیہ گوادر ءُ شاہینہ شاہین اکیڈمی آف آرٹسٹ ءِ کمک ءَ گوادر ءَ سے روچی وال پینٹنگ بوتگ۔ وال پینٹنگ ءِ تہا تربت ءُ گوادر ءَ چہ شاہینہ شاہین اکیڈمی آف آرٹسٹ ءِ باسکاں بہر زرتگ۔ گوادر ءِ تہا رنگاں گوں رنگ لیب کتگ۔ پینٹنگ ءِ دروشم ءَ وتی ازم ءُ بودناکی پیش داشتگ۔ وال پینٹنگ ءِ آرگنائزر مینا مجید بلوچ ءَ گوشت کہ منی جہد انت کہ آرٹسٹ ءَ ہوار زند ءِ ہمک پڑ ءَ گوں ہمگرنچیں نوجواناں دیما بیاراں تاکہ وتی ازم ءُ بودناکی ءَ چہ وتی شہر ءُ ملک ءِ نام ءَ رژنا کت بکن انت۔ آرٹ مراگش ءِ ہلاسی ءَ ڈپٹی کمشنر گوادر میجر ریٹائر عبدالکبیر زرکون ءَ کیچ، گوادر ءُ پنجگور ءِ آرٹسٹاں سرٹیفکیٹ ءُ 5 5 ہزار کلدار کیش دات۔ شاہینہ شاہین اکیڈمی آف آرٹسٹ ءِ چیئرپرسن معصومہ شاہین ءَ وال پینٹنگ ءِ پروگرام ءِ ٹہینگ ءَ ڈی سی گوادر ءُ پروگرام آرگنائزر مینا مجید ءِ منت گپت کہ آؤکیں وھداں تربت، گوادر ءَ ہوار بلوچستان ءِ ہمک شہراں آرٹ مقابلہانی تہا شاہینہ شاہین آرٹ اکیڈمی بہر زوریت۔ وش نیوز، گوادر۔